تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جی بالکل جناب، اس ٹائم اساں موجود ہاں جی سر بھائی ہوراں نی شادی پر، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ جناب، اج ہے مہندی نا فنکشن۔ جی۔ تے نیکسٹ؟ نیکسٹ انشاءاللہ برات۔ برات روپیال۔ انشاءاللہ۔ تے باقی ولیمہ بھی روپیال ہی ہے۔ انشاءاللہ روپیال۔ تے باقی آ جناب انہاں نی مہندی انشاءاللہ کوریج کرساں، انشاءاللہ تساں پسند آسی۔ تے باقی جناب، ماشاءاللہ سب نوں پہلے سے بہت بہت شادی مبارک ہے۔ خیر مبارک۔ تے جیڑی آڈینس تکنے کیا پیغام دیسو؟ اساں شادی نے حوالے سے کوئی سوال تے نہ کری سکنے۔ باقی ہے کہ کوئی موقع ہونا بندہ سوال بھی کرنا تے باقی سناؤ کیسا فنکشن چلی رہیا؟ فنکشن الحمدللہ بہترین ہوئی گیا۔ اچھا، ٹھیک ہوئی گیا۔ جی ہاں۔ اچھا، صحیح ہوئی گیا۔ ماشاءاللہ جناب، دسو جناب، ٹینشن لائی نہ، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ، بندیاں نی جگہ ہی بنائی ہے، تے باقی جو ہے نا، گھر بھی ہے انہاں نے۔ ماشاءاللہ بڑا زبردست جا ماحول ہے۔ جناب، اج نی ویڈیو شروع کرنے پہلے سو ساڑے یوٹیوب چینل سبسکرائب کرو۔ اللهم إنا نسألك من فعل الخيرات وترك المنكرات، فسهل يا إلهي كل صعب بحرمة الأبرار۔ أستغفر الله، أستغفر بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ نہ آئے کبھی دونوں میں ذرا بھی فاصلے، بس اک تو ہو اک میں ہوں اور کوئی نہ۔ ہے میرا سب کچھ تیرا تو سمجھ لے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے، تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔ اب کرتا۔ میری راحت تجھی سے، میری چاہت تجھی سے، مجھے بس یہی رہ جانا۔ لگی ہے تیری عادتیں مجھے جب سے، ہے تیرے بن پل بھی برس لگتے۔ بلاوے تجھے یار اج میری گلیاں، بساؤں تیرے سنگ میں الگ دنیا۔ جو ہووے تو اداس مجھے دیکھ ہنس دے، تو چاہے میرے حق کی زمین رکھ لے۔ تو سانسوں پہ بھی نام تیرا لکھ دے، میں جیوں جب جب تیرا دل دھڑکے۔